يمين المتملا
مجنون اصفى من هرسو
Thank you.
تاؤں کری مدرسی طالب علم مضوح سے آج اللہ جزا کا معامل علم اور نصیب کی اللہ جزا اور کو رب کے نصر دیندار و طالبدار ہو کر سے وہی دنتا تصور دا ارغوم مکاوا دنتا تصور دا ارغوم مکاوا دا دے دولون دا غنچو کرے زانون اپنے قربان آسمان پور دکھو زانون اپنے قربان آسمان پور دکھو دا دے تبسوا کو شازن مو کرے زانون اپنے قربان اسلام پور دکھو دا دے تبسوا کو شازن مو کرے غمجن محمد زمان تکو کرے غمجن محمد زمان Yeah.
ماشاءاللہ دارے مدرسے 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 دارے